ہائے، ساݙی وی اماں زندہ ہووے ہا، ابا زندہ ہووے ہا، ساݙے بارے وی سوچن ہا، ساݙی وی شادی تھیوے ہا، ساݙے وی چھوٹے چھوٹے ٻال ہوون ہا۔ پر ہݨ نہ بھڄائی میݙے بارے سوچیندی ہے، نہ بھرا میݙے بارے سوچیندے۔ وݙا بھرا ہے، حالانکہ پیو دی جاہ تے ہے، ہیندا فرض بݨدے ذال اپݨے کوں گھن ونڄے تے ونڄ تے میݙے واسطے رشتہ لبھن۔ لیکن کائنا، میں جیں ویلے آہداں تیکوں رشتہ ݙیسے کون؟ جیں ویلے گھر والے ساݙے بارے ایہو جیہاں ڳالھیں کریسن، ٻاہر والے ساکوں رشتہ ݙیسن؟ بہرحال، میݙی بھابھی نا ایہا سارا کم خراب کیتی ودی ہے۔ ایہا اگر سدھی تھی ونڄے نا تے میݙی شادی ݙوجھے ڄہاڑے تھی ویسے۔ ہائے غربت، ہائے ڑی قسمت۔ اے، پہلے ہی کرݨ پئے ونڄ۔ تے ݙروا ݙتے نا توں آ تے۔ اچھا، میں ݙروایا؟ میں جو تیݙے گھر ڳیا، توں گھر کیوں کائنا آیا وے؟ میکوں پتہ ہا توں امسیں، میں سانگوں گھروں ٻاہر نکل آیا۔ میں کہ اے گھر امسے، اے ہکا ڳالھ کرݨی ہے، چاہ پلا۔ میں ونڄ تے بھابھی کوں آکھݨا ہے، بھابھی میݙی میکوں 150 ڳالھیں سݨوا ݙیسے۔ او تاں میکوں پہلے ہی پتہ ہے۔ میکوں یا تاں نہ پتہ ہووے، اڳے کیڑھے ݙینہہ توں چاہ پلائی میکوں بھائی؟ کئی دفعہ چاہ پیتی، کئی دفعہ چاہ پیتی۔ ہوٹل تے؟ ہاں تے ہوٹل تے پیتی تے بھاویں گھر پیتی۔ کہیں ویلے طالب والے ہوٹل تے، کہیں ویلے شاہ والے ہوٹل تے۔ گھر تاں تیں کݙہیں پلائی کائنی چاہ۔ ہاں تے گھر میݙی سݨیندی ہے؟ حالانکہ نویں نویں جݙاں میݙی بھڄائی دی شادی تھی تے ساݙے گھر آئی ہئی، میں سمجھدا ہم اے میݙی ماں ہے، جیویں میݙی ماں میݙی خدمت کریندی ہئی، اے میݙی اونویں خدمت کریندی ہئی۔ تے ہݨ پتہ نہیں کیا تھی ڳیا اینکوں۔ میں جیں ویلے ہک ڳالھ کرینداں، اڳلے ڄہاڑے میں آکھیا بھڄائی، میݙا سوٹ تاں استری کر ݙے۔ اندھا ہیں توں، ٹنڈا منڈا ہیں توں، آپ نہیں کر سڳدا استری؟ 200، 100 ڳالھیں سݨوا ݙتے یار۔ بھائی یار، آخر ولا میں آخر اٹھیا، ݙیکھو، جو جا سوٹ پیا ہا، او جا پا تے آ ڳیا۔ ہݨ کیا کروں یار؟ ولا میں آپ استری کریں جو تیݙے ہتھ کائنا ہن۔ وے آپ استری تھیندے ساݙے کنوں؟ آلسی جوان ہیسے اساں، ساݙے کنوں کم تھیندے ہن؟ ہݨ تاں ساݙا دل نہیں کریندا اٹھی تے پاݨی دا گلاس بھر تے پی گھنوں۔ بھڄائی کوں آہداں، اندھا ہیں، ٹنڈا منڈا ہیں، آپ اٹھی تے پی گھن۔ توں کاوڑ کنوں گھروں ٻاہر نکل امدوں۔ ہاں، ݙیکھا ہے۔ بھائی، جیلے تساں آپ آلسی بݨسو، ولا تہاݙے نال ایہو کجھ ہی تھیسے۔ سمجھ لڳی؟ اے سارا قصور ولا ہوندا کائنی بھڄائی تیݙی دا۔ جیلے تساں آپ آلسی ہوسو، نہ تساں کپڑے استری کرو، جیڑھا گلاس پاݨی دا بھر تے نی پی سڳدا، ایجھے بندے نال کون ایہو کریندے یار؟ توں وی تاں کوئی عقل کر۔ وے عقل کر، عورتاں کیا کیتے ہوندن؟ گھر دے کم کار کیتے ہوندن۔ اگر میں ہک کم آکھ ہی ݙتے، مطلب چلو نی کریندی نا، نہ کرے، پیار نال آکھ ݙیوے، ادا توں آپ اٹھی تے بھر گھن، میݙے کنے ٹائم کائنی۔ میں نی بھریندی، اندھا ہیں، ٹنڈا منڈا ہیں، آپ اٹھی تے پی گھن۔ 70 ڳالھیں سݨوا ݙیندی ہے یار۔ اوئے جیلے تنگ تھیندے نا بندہ، ہر ڳالھ دا توں آکھیا کردا تے ہر ڳالھ تے اوکوں آکھدا سی، کہیں ویلے اے کر ݙے، کہیں ویلے اے کر ݙے، کہیں ویلے، ولا تنگ تھی تے ولا اڳوں ایہو کجھ ہی آکھݨا پوندے۔ وے بس، میکوں پتہ کیا ہے؟ ہاں۔ میکوں نا کوئی دال اچ کالا کالا لڳدے۔ کیوں، خیر ہے وت؟ وے خیر ہے، کیا مطلب ہے؟ میݙی بھڄائی ایہو جی پہلے کائنا ہاوی۔ بھرا میݙے نال ہی ہݨ صحیح موڈ کائنی ݙیندی پئی اوکوں۔ اوندے نال وی ہر ویلے لڑدی ہے، میݙے نال وی ہر ویلے لڑدی ہے۔ بھرا میݙا وی کوئی ڳالھ آکھ ݙیوے، کوئی کم آکھ ݙیوے، اونکوں 70 ڳالھیں سݨوا ݙیندی ہے۔ میں کوئی کم آکھ ݙیواں، میکوں 150 ڳالھیں سݨوا ݙیندی ہے۔ بہرحال اے ہے کہ چلو بھرا میݙے کوں 80 ڳالھیں دی رعایت تاں ہے، میکوں تاں او وی کائنی۔ نہ تے او وجہ کیا ہے وے؟ میکوں ایہو خود سمجھ نہیں آندی پئی کیا وجہ ہے۔ ہݨ تاں ڳالھ ہی نہیں سݨدی۔ کوئی ڳالھ آکھو چا، بھرا میݙے کوں کٹ ݙیندی ہے سمجھ ڳالھیں اچ، میکوں وی ڳالھیں اچ کٹ ݙیندی ہے۔ چپ کر تے گھروں ٻاہر نکل امدوں۔ جیں ویلے سارے ستے پئے ہوندن، اساں ونڄ تے چپ کر تے سم پمدوں۔ جیں ویلے سارے سویرے سویرے اٹھدن، میں ہناں دے اٹھݨ توں پہلے گھروں ٻاہر نکل امداں۔ ہک ڳالھ کراں ولا؟ ہاں۔ برا نہ مناویں۔ او نہ نہ، کیا تیری ڳالھ دا برا منیندا میں؟ کوئی رولا تاں نہیں؟ نہ وے نہ، میݙی بھڄائی ایہو جی ہے ہی کائنا، کوئی رولا شولا کائنی۔ لیکن بس کیا کروں یار، میکوں بہرحال کوئی دال اچ کالا کالا لڳدا ہے، میں لڳا وداں پچھوں۔ لیکن بس اللہ کرے جو میں سوچیندا وداں او نہ ہووے۔ ولا بس جیڑھا کجھ میں سوچیندا کھڑاں تے تیکوں وی دال اچ کالا لڳدے، ولا کوئی رولا ہے توں میں کنوں لکیندا پئیں۔ وے کائنی لکیندا پیا، میکوں تیرے سر دی قسم ہے، میں کوڑ ماراں پھڑک تے مر پویں توں۔ ہاں، میں پھڑک تے مراں، توں اپݨے سر دی قسم چا نا، تے ولا میݙے سر دی نہ چا۔ تے جیں ویلے کوئی ایہو جی ڳالھ کائنی تاں کائنی۔ چلو ٹھیک ہے، ولا دال اچ کالا کیا ہے، او تاں ݙس نا ولا۔ اوئے، اچھا ڳالھ سݨ، توں ڄل، میں گھروں تھی تے آمدا پیاں۔ کیا کوئی روٹی پکی پئی ہے؟ وے روٹی کائنی پکی پئی۔ ہاں۔ پرس گھر بھل ڳیاں۔ پرس؟ ہاں۔ او پرس تاں زنانیاں چیندن، توں کیا کرسیں پرس؟ وے بٹوا جیڑھا ہوندے وے، جیندے پیسے رکھیندن وے۔ پٹھی کھوپڑی والا۔ اچھا، ونڄ چا آ۔ ڄل۔ اتھوں ڄل تے کھڑدا میں اتھاں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ڄل۔ جلدی چا تے آ۔ ہاں، میں آ ڳیا، آ ڳیا میں۔ ہک تاں ہیکوں ہک ہک ڳالھ ݙو ݙو ترے ترے دفعہ سمجھاوݨی پوندی ہے۔ یار۔ یار، حالے تک آئی کائنی، میں جا تاں ایہا ݙسائی ہم، اتھی آ ونڄ۔ اے حال یار، پتہ نہیں کیݙے نامراد مر ڳئے۔ آ ڳئے؟ ہاں، آ ڳیا۔ دیر کیوں لاتی ہے؟ صحیح ہے، گھر سارے ٻیٹھے ہوندن۔ کتنی واری تیکوں میں آکھیا وی، میکوں ایویں نہ سݙیا کر۔ نہ، ٻیٹھے رہون۔ میرا آوݨا مشکل تھی ویندے۔ مشکل کیوں تھی ویندے؟ ٻیٹھے رہون، میری محبت کرنے ویسے۔ میری محبت کوں توں بھلی ودی کیا؟ او تاں ڳالھ تیری صحیح ہے، بھلی کیوں ودی ہاں میں؟ بھلی ہوئی ہاں تاں آواں ہا؟ اچھا، ڳالھ سݨ۔ ہاں۔ ہݨ توں کیا سوچی میرے بارے چ؟ کیا سوچاں تیرے بارے چ؟ میں تاں بھا لا، کوئی کم کار تاں کوئی کریندا کائنی، طلاق گھن تے توں میرے نال شادی کر۔ طلاق دی ڳالھ نہ کیتی کر، ٹھیک ہے نا؟ تے میرے پئے دے بارے چ ایویں ڳالھ نہ کیتی کر۔ نصیب دیاں ڳالھیں ہوندیاں نے۔ ہاں، نصیب دیاں ڳالھیں۔ محبت توں ساری زندگی میرے نال کیتی، شادی توں کالے وتو نال کر کھڑی ہیں۔ ہݨ ول کیا کراں، نصیب وچ لکھیا ہویا، پئے میرا اوہا بݨنا۔ آکھے کیا کراں؟ آکھے نال تیکوں کھڑاں، طلاق گھن تے شادی میرے نال کر۔ تے او کائنی نا، ارادہ ہی کائنی بݨدا نا جو میں طلاق اوندے کولوں گھناں۔ اصل اللہ پتہ کیا ہے؟ ہاں۔ تیݙا روح ہی کائنی میرے نال شادی کرݨ تے۔ گھنو، اے روح ہی کائنی۔ ایویں آئی کھڑی ہاں تیکوں ملݨ واسطے۔ اے تاں بس توں وقت پاس پئی کریندی میرے نال بس۔ ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ ہاں، میں تیرے نال بڑی محبت کرنا۔ ہاں۔ تیکوں یاد ہے؟ او پیپل تلے آندی ہاویں۔ ہاں، یاد ہے میکوں، کوئی کیویں ڳالھیں کریندے ہاسے۔ آپاں گانے وی آکھیندے ہاسے۔ تیکوں یاد ہے نا؟ ساریاں ڳالھیں۔ ساریاں ڳالھیں میکوں یاد ہے، میں بھلا بھلیا ہاں؟ پاگل، میں تیکوں بھل سڳدا؟ تے ول ہݨ ݙس نا، میں کیا کراں؟ کائنات دے وچ ہک انسان تاں ہوندا جیکوں بندہ بھل ہی نہیں سڳدا۔ تے ایہا ڳالھ ہے، میں وی نہیں بھل سڳدی۔ او توں ہیں۔ مجھ سا تجھ کو چاہنے والا اس دنیا میں کوئی اور ہو۔ اللہ نہ کرے جی، اللہ نہ کرے۔ اللہ نہ کرے۔ آیا نا کوئی مار نہ گھتیس پئے۔ ہاں۔ اچھا، ڳالھ سݨ۔ کوئی کیا نام سے؟ اچھا، ڳالھ سݨ۔ میرے کول جلدی ملݨا ہی کرنا۔ ہاں، آندی تاں ہݨ میکوں گھروں نا ٹائم کڈھݨا پوندے، انہاں ساریاں کوں ݙیکھݨا پوندے، ول ایݙے آ سڳدی ہاں۔ میکوں زیادہ انتظار نہ کرائی کر، ساری زندگی میکوں انتظار کری، ساری زندگی انتظار چ رکھی، ہݨ میں انتظار نہیں کر سڳدا زیادہ۔ نہیں، انتظار تاں میں وی نہیں کر سڳدی۔ ہاں، ٹھیک ہے۔ بس ہݨ میں کیا، اچھا چل ٹھیک ہے، او ڈھڳ سارا ٹائم تھی ڳئے، میں ولا آمساں۔ تھوڑی دیر تک۔ او ستے پئے ہن، متاں کوئی اٹھی پوے تے رولا پے ویسی۔ ٹھیک ہے، ویندی پئی ہاں میں۔ ڳالھ سݨ، جلدی آویں۔ ہاں۔ بہت اچھے، بہت اچھے۔ بھرڄائی۔ ہاں۔ میکوں جیڑھا شک ہا نا، او میرا شک پک اچ بدل ڳئے۔ کیڑھا شک ہئی تیکوں؟ میں اپݨے اکھیں نال ݙیکھ گھدم۔ جے اگر میکوں کوئی ٻیا آکھیا نا، تاں میں کݙہیں کائنا مناں ہا۔ کیا لوڑ مریندا کھڑی ہیں؟ کیا ڳالھ ہے؟ سدھی سدھی ݙس، گرمی ہے بلا۔ سدھی سدھی ݙس۔ ہاں۔ تے توں میکوں ݙس چا، شادی میرے بھرا نال کیتی کھڑی۔ ہاں۔ تے ملاقاتاں شفو نال ودی کریندی توں۔ تیکوں شرم آوݨی چاہیدی ہے۔ شادی شدہ تھی تے توں ہک غیر بندے کوں ملدی ودی توں۔ کتھاں میں ملدی ودی ہاں؟ کیا ڳالھ کرے؟ دماغ خراب ہے تیرا۔ پاگل تے نہیں تھی ڳیا؟ گرمی چڑھ ڳئی تیرے سر تے۔ میں اپݨے اکھیں نال ݙیکھ تے آندا پیاں۔ جے میں اپݨے اکھیں نال نہ ݙیکھاں نا، بھلا میں شاید کݙہیں نہ مناں ہا۔ ہاں، ونڄ ونڄ، ونڄ، خوامخواہ ایویں کوڑ بھر توڑ ݙیندی۔ ڄل توں۔ بھرڄائی، میں تیکوں آہدا پیاں، توں بندے دی دھی بݨ ونڄ۔ میں اے ساریاں ڳالھیں اے بھرا کوں آ ݙساں، میں تیکوں آہدا پیاں تیکوں میں۔ ہاں، توں ونڄ ݙس۔ میں نہیں منیندی اے ڳالھیں۔ آپوں بݨائی آنی تے لائی آنی۔ کپڑے نہیں میں دھو ݙتے نا، ہیں واسطے ڈرامے کریندا کھڑیں۔ کپڑے نہیں دھو ݙتے۔ ہاں۔ میکوں شک تاں پہلے ہا، لیکن ہݨ میکوں پک تھی ڳئے۔ میں ݙیکھداں توں ہیں گھر دے وچ کیویں رہندی، یا ہیں گھر توں رہسی یا بھلا میں رہساں ہیں گھر دے وچ۔ اوے، اوے، ابھر تولی ودی وے، خدا دا کوئی خوف کر۔ ہیں میرا گھر برباد کرݨ تے ودی۔ کیڑے پوس نہیں ویں۔ ہاں، خدا دا خوف میں کراں، ہاں۔ توں نہ کریں خدا دا خوف۔ میں کیا کیتے می؟ ہیں کیا ݙٹھی توں میرا؟ کیا ݙٹھی؟ حالی وی آہدی کھڑی کیا ݙٹھی؟ میں اپݨی اکھیں نال ݙٹھی کھڑا۔ بھلا وی آہدی توں کیا ݙٹھی توں؟ توں شفو پہلوان کوں ملدی کھڑی آویں۔ میں کیا نہیں ملدی کھڑی، میکوں پتہ ہی کائنی کون ہے شفو۔ چلو، ٹھیک ہے۔ ہاں۔ میں اپݨے بھرا نال ڳالھ کرینداں، ݙیکھداں توں ہیں گھر دے وچ کیویں رہندی توں۔ ہاں، ٹھیک ہے، ونڄ۔ ݙیکھدی ہاں میں توں کیا کر سڳدی۔ چلو ول، ݙیکھ گھنساں میں۔ خوامخواہ جھوٹ ٻولی آندے، جھوٹ ٻولی آندے۔ تیکوں شرم نہیں آندی؟ اپݨی بھرڄائی تے الزام لا ݙتی، تیکوں شرم نہیں آندی؟ تیݙا خانہ خراب تھیسی، برباد تھیسیں توں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ خانہ خراب کیندا تھیندے، اے ولا ہݨ آوݨ والا وقت ݙسیسے۔ کجھ تے حیا کر، میں تیݙی بھرڄائی ہاں۔ کجھ تے شرم کوں ہتھ مار چا۔ میرا گھر برباد کرݨ تے ودی۔ ݙیکھ میں تیرے نال کریندی کیا۔ تیرا گھر برباد میں نہیں کریندا پیا، اپݨا گھر توں آپ برباد کریندی پئی توں۔ جیڑھا کجھ میں ݙیکھ تے آیاں، ایہو زمین کیوں نہیں پھٹ ڳئی؟ میں اوندے وچ غرق کیوں نہیں تھی ڳیا میں؟ میں اپݨے ادے نال ڳالھ کرنا میں۔ کیا ہے، کیا ہے، کیا مسئلہ ہے؟ کیوں روندی ودی؟ تیرے بھرا نے میرا ہتھ پکڑ کے تے میکوں آکھے، بھرڄائی توں میکوں چنڳی لڳدی۔ میں تاں اوکوں اپݨا پتر سمجھدی ہاں، میرے تاں اے ذہن ہی کائنا ہئی۔ ݙیکھ میرے نال کیا کر گھدے سی۔ اوئے صحیح صحیح ݙس، اوہو ہا کو ٻیا ہا؟ اوئے اوہو ہا، لکڑیاں چا تے امدی پئی ہم، رستے چ میرا ہتھ پکڑ گھدا سی۔ آکھے بھرڄائی، گھر اچ تاں موقع ہی کائنی ملدا۔ میں تیکوں اڄ اپݨی دل دی ڳالھ ݙسیناں۔ اوئے لعنتیا۔ توں میکوں پسند ہی۔ بے غیرت۔ اے ݙیکھ گھن اپݨے بھرا دا کم ݙیکھ۔ یقین نہیں آندا، میرا بھرا ایہو جیہا ہے کائنا۔ ہاں، ہاں، تیکوں کیوں یقین آسی تیرا بھرا جتیا؟ تیکوں تاں میں کوڑی لڳساں۔ او کوڑے والی اے ڳالھ کائنی، تاں ہݨ چپ کر، دنیا کوں نہ سݨوا۔ کیوں نہ سݨواواں؟ میرے گھر وچ میری اے عزت ہے۔ اوئے شریک سݨ گھدو نے تاں بے عزتی ہے۔ سݨن، میں تاں نہیں سݨن، پتہ لڳے انہیں کول کیجھے لوک ہن۔ او دھاڑ وے، رن نہیں تے توپ ہے، چپ سب۔ ادا، ادا، ادا۔ میں تیکوں ݙسیناں ادا۔ اوئے لعنتیا، میکوں سارا کجھ ݙس ݙتے۔ اوئے ادا، تیکوں کوئی شے دا پتہ کائنی تیکوں۔ او میکوں سارا پتہ ہے۔ کوئی شے دا پتہ کائنی تیکوں ادا۔ اے میکوں جیڑھا کجھ میں ݙیکھ تے آیا، میکوں پتہ ہے۔ اوئے لعنتیا، اوئے تیݙی ماں ہے، ماں، بھرڄائی نہیں۔ اوئے ادا، میری ماں ہے۔ میں پتہ ایہو آہداں۔ تے اوندا ہتھ پکڑ گھدی، بے غیرتا۔ اوئے ادا۔ شرم نہیں آئی؟ اے کیا آہدا چھوٹا جیہا اوئے۔ اوئے ادا، میں مر ونڄاں جو میں اپݨی بھرڄائی دا ہتھ پکڑاں۔ اوئے ادا، میں جیڑھا کجھ ݙیکھ تے آیا۔ مکریا کھڑے۔ چپ کر نا بھرڄائی توں۔ میں جیڑھا کجھ ݙیکھ تے آیا، پہلے او سݨ گھن توں۔ اوئے بکواس بند کر۔ بکواس بند کر۔ اوئے ادا، اے شفو دے نال کھل کھل تے ڳالھیں کری کھڑیندی ہاوی۔ اوندا ہتھ پکڑ تے۔ اوئے لعنتیا، لعنتیا، ہݨ اپݨے عیب چھپاوݨ دی خاطر تریجھے تے الزام لا ݙتی۔ اوئے دنیا کوں پتہ لڳے، میری بے عزتی ہے۔ بے شرما، اوئے چھوٹا جیہا، اوئے اماں ابا مر ڳئے، تیکوں میں پالیم۔ اوئے تیرا بھرا وی ہاں، پیو وی ہاں۔ اوئے ادا، اے وی تیری ماں دی جاہ تے۔ میکوں کیا ضرورت ہے جو میں بھرڄائی دے اتے الزام لاواں؟ میں اپݨی اکھیں نال ݙیکھ تے آیا۔ اے الزام تاں ہے، ٻیا کیا ہے؟ ہیں؟ اچھا۔ اپݨی ڳالھ ݙس نا بھرا کوں، اپݨی ڳالھ ݙس۔ کیوں بھئی، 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 اے شرم کر وے، شرم کر لعنتیا، میکوں ایہو ݙینہہ ݙیکھݨ کنوں پہلے موت کیوں نہیں آ ڳئی؟ ہاں؟ ادا، بکواس کریندی کھڑی ہے بھرڄائی ادا۔ بکواس نہ کر میرے نال۔ بکواس توں نہ کر، منہ تے وچ مریساں تیکوں میں۔ لعنتیا، بے شرما، ہک گناہ کیتی کھڑی، ݙوجھا ول ہوندے تے اس تے الزام لیندا کھڑی۔ ادا، ہاں؟ توں ذال دے ڳالھیں چ آ ڳئی نا۔ اوئے ذال دے ڳالھیں کیڑھی آ ڳیا؟ بھرا کوں توں بھرا سمجھیا تاں توں ذال دے ڳالھیں چ آ ڳئی۔ اے بکواس بند کر، نکل ونڄ توں، نکل توں، لعنتیا، بے شرما۔ یار، اے کیہو جیہا بھرا ہے؟ اوئے چھوٹا جیہا ہاویں، تیکوں اولاد اڳے پالیم، اڄ توں اپݨی بھرڄائی کوں پکڑ گھدی۔ اچھا بس ہݨ چپ کر ہݨ۔ اچھا ہݨ بس کر، بس کر، ارے آ، ارے آ۔ لیلا پتر، لیلا ابا۔ جی ابا، آئی۔ ابا، ایݙے آ پتر، ڳالھ سݨ میݙی۔ السلام علیکم ابا سائیں۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٻہہ، ٻہہ، ٻہہ۔ خیر ہے ابا، کیویں آئے وے؟ ابا، ماں تیݙی ناراض ہے تیݙے کولوں۔ میݙے توں ناراض ہے، کیوں؟ مہینہ تھی ڳیا، پورا مہینہ۔ توں گھر دی شکل نہیں ݙکھائی، گھر ٹپ نہیں آئی۔ توں اے سارا کوئی مرݨ، کوئی جیوݨ، کوئی ݙکھ، کوئی سکھ پچھݨ بھل ڳئے ہو۔ بس آوݨا ہئی، بس گھر دے کماں اچ تھوڑا ودی ہمی۔ میں کہ جیویں کوئی ٹائم ملدے ول چکر لا آنی آں۔ اتنے واپس روپے تھی ڳئے کہ تیکوں انہیں سجو نے روک ݙتے؟ کیا مسئلہ ہے؟ تاں میکوں ݙس، میں ݙیواں تنخواہ۔ نہیں، نہیں، سجو نے تاں میں کجھ کائنی آکھا، او کجھ آہدے کائنی میکوں۔ تاں بھلا کیا ہے با، مال ٹھڳیا تاں کائنی تیرے گھر جو چلو مال ٹھڳے تے پاݨی شاݨی ہوندے، کوئی گھر دا کم ہے۔ گھر وی ایہو جی ڳالھ کائنی، تساں آمدے کائنی ابا۔ میں بس انہیں کوں کائنی آکھا جو میکوں گھن جلن۔ اساں مر ویسوں، ولا سارے میت تے امسو۔ او ابا، کاوڑ کوں چھوڑ، ڳالھ ݙس، آیا کیا کرݨ آویں؟ ڳالھ اے پتر، مسئلہ اے ہے جو نا میں بھیݨ تیݙی دے نا نیاز ݙے ݙتم۔ تساں تاں ٹپ نہیں وے آمدے نا۔ کجھ خیال کرو، کجھ شرم کرو۔ میݙی وݙی دھی، میکوں اتنی امید ہئی تیرے تے، لیکن میݙی امید توں پاݨی پھیر ݙتے، میرا پتر دل ݙکھا ݙتی۔ او ابا، میرے کول جن تھوڑی ہن، تساں میکوں ݙسو ہا جو بھئی نیاز رکھیندے پئے سے، نیاز گھنݨ آئے ٻیٹھن، تساں آ ونڄو۔ تے اماں تیری آہدی پئی ونڄ تے نا، میݙی لیلا دھی کوں گھن تے آ۔ چلو 10، 15 ݙینہہ چلو بھیݨ نال حال حوال ونڈیسے، کھلسے، ہسسے۔ سݨی؟ تے میں کہیا چلو میں وینداں تے آکھ آمداں۔ چلو ابا، ساجو آ ونڄے، ہاں۔ اوندے کول پچھدی ہاں، ٹھیک ہے؟ یا ول او میکوں چھوڑݨ آ ویسی۔ چلو ٹھیک ہے بھلا۔ اچھا ابا لیلا، جی۔ ہݨ میں ویندا پیا پتر، ٹھیک ہے؟ تے ابا، روٹی پاݨی کھا تے ولا کہنا ابا، روٹی پاݨی کہنے والا، تیکوں پتہ ݙینہہ نہیں تے سنارے کول ویݨے ابا۔ سݨی، بھلا کپڑے وغیرہ سواوݨے۔ سݨی، بھلا درزی ہن، تیکوں پتہ انہاں کول ٹائم کائنی ہوندا ابا۔ ٹھیک ہے، اللہ سئیں تیری زندگی رکھے۔ بس جلدی آویں، سجو کوں سلام ݙے ݙیویں میرا۔ آکھیں چاچا کوں سلام ݙیندا پیا۔ ٹھیک۔ ٹپ نہیں آمدا۔ او لیلا، او لیلا۔ ابھی، ابھی توں کدے آ ڳئی؟ اتھے کیا کرݨا ای؟ پہلے میکوں اے ݙسا، توں اپݨا نمبر کیوں بند کیتی پئی؟ ہائے ہائے، او شادی نے آپاں کوں ݙیکھ گھدا ہئی، ہیں واسطے نمبر بند کیتی پئی ہاں۔ کیا؟ شادی نے آپاں کوں ݙیکھ گھدا؟ ہاں۔ تے بھلا کیا آکھیا تیرے پئے تے؟ نہیں تاں تے کجھ نہیں آکھیا؟ ہاں، کجھ نہیں آکھیا۔ ہاں، شکر ہے جو میں جیویں گھر پُڄی ہاں، پہلے پہلے میں اپݨے پئے کوں اپݨا رووݨا ݙس ݙتے نی جو میرا شادی ہی کیتے۔ صحیح۔ او شکر ہے میرا آکھا من تے شادی کوں کٹیس تے گھروں کڈھ ݙتے سی۔ ہݨ توں ونڄ، کیوں پھسویندیں میکوں؟ کیوں میرے گھر دے پچھوں لڳ ڳئی؟ میں کیݙے ونڄاں؟ تیرا پئے ہݨے ٻاہر ویندا پیا، ݙٹھے، میں ٻاہر ویندا پیا، میں اندر آ ڳیا۔ او آ ڳیا تے ولا عذاب بݨ ویسے، میں کیویں کتھاں لکیساں تیکوں؟ کجھ نہیں تھیندا، نہیں امدا، گھنٹہ کھن تاں پورا او امدا نہیں نا۔ ہاں، نہیں امدا۔ ݙیکھیں توں اڄ مرویسی۔ خوامخواہ نہ ݙری کر، او پیار کرݨ والے مر ویندن، لیکن ݙردے کائنی۔ ڳالھ تاں سݨ۔ میں آہدی پئی ہاں، میں پئی اتھوں، تیرے میں ہتھ ٻدھے۔ ارے کجھ نہیں تھیندا، کیوں ہتھ ٻدھے؟ سکے تھی، توں کیوں ہتھ ٻدھے میرے کوں؟ میں تیرے کوں میں تے ڳالھ پئی۔ کیا ہے، کیوں لڳے؟ اوئے بے غیرتا، لعنتیا، اوئے بے شرما، اوئے بے قدرا، تیکوں شرم ہی نہ آئی؟ کیا ہے؟ کیا ہے؟ اچھا، کیا ہے؟ بے حیائی تے غضب لئی۔ میں اتھوں لنگھدا پیا، میں آکھیا میکوں سامان چوا گھن۔ بھیݨ تے لڳدی۔ بھیݨ کوں سامان چواوݨ آیا، ݙسا میں تیرا بھݨویا لڳدا؟ توں میرا لڳدا کیا ہیں؟ اوئے بے غیرتا، میرا بھرا سچ آکھیاس کہ تساں ݙوہیں چھپ چھپ تے ملدے وے۔ کہہ رہے کوڑ ہے، تے پاݨی پیوݨ آیا کہ گرمی ہے تے میں کہیا پاݨی پیوݨ آیا۔ میں تیرا پاݨی وی پلیندا۔ تے کوئی کیا ہوتا ہے؟ اے بے غیرتا، توں ݙس۔ میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ۔ بھونڈڑے، توں بے شرم عورت ہیں۔ تیکوں میری عزت دا خیال نہیں آیا، ول میرے ہک شریف بھرا دے اتے الزام لا ݙتے۔ میری ڳالھ تاں سݨ، ایسی کوئی ڳالھ کائنی، پاݨی ہی پیوݨ آیا۔ پاݨی پیوݨ آیا، ہاں؟ صحیح ڳالھ ہے، پاݨی ہی پیوݨ آیا۔ او گرمی بلا ہے تے میں کہیا توں لنگھدا پیا، پاݨی پیتے ونڄاں۔ اے ہتھ اچ ہتھ پا تے پاݨی پئے پیویندے، نلکا چائی کھڑیاں ہوئے ہتھ۔ توں میرے قابل وی کائنی۔ تیں میرے بھرا دے اتے الزام لا تے اپݨے گناہ کوں چھپائی اور میکوں وی گمراہ کیتی۔ چلی ونڄ توں میرے گھروں۔ شادی، یار، میں تیرے ٻہوں وݙی زیادتی کیتی ہے، کتھاں ہوسے میرا بھرا؟ اللہ سئیاں، میرے بھرا دی حفاظت کریں۔ اے مکار عورتاں کنہیں گھریں کوں برباد کریندین۔ میرا تاں بھرا تاں بھرا، میرا تاں ٻال ہا، میں تاں اوکوں اپݨے ہتھیں نال پالیم یار۔ تے اڄ او در در تے ودا رلدا ہوسے۔ شاید کتھے، شاید کتھے۔